السلام عليكم، انا نور الزبالي. اليوم غادي نقدم لكم الماتيريال اللي غادي تحتاجوا باش تخدموا على الرسم على الزجاج ان شاء الله. اليوم غادي نقدم لكم الماتيريال، دونك تابعوا معايا باش تشوفوا شنو هما اللوازم اللي خصكم باش ديروا هذه المهنه ديال الرسم على الزجاج. Mesdames et messieurs, bonjour. Je suis madame Nora Jbal. Aujourd'hui, je vais vous présenter le matériel dont on a besoin afin de réaliser des tableaux sur vitre. Donc, pour le vitrail, il est nécessaire d'avoir un certain matériel pour faire ce métier. Alors, suivez cette vidéo, s'il vous plaît, jusqu'à la fin. Et si vous aimez, likez bien sûr et abonnez-vous. بالنسبه لهنايا الماتيريال اللي عندنا غادي نوريكم بمرحله بمرحله باش تشوفوا معايا شنو هو النوعيه ديال هاد الماتيريال. ف كي تلاحظوا هنايا عندي بزاف ديال النوعيه ديال الماتيريال. فاول حاجه غادي نبدا بها هي الصباغه ديال الزجاج. انا بالنسبه ليا دايره واحد النوع ديال هذا لورغانيزاسيون، واحد النوع ديال تستاف. فكي تلاحظوا شديت هذا ديال كتعرفوا كنديروه في الكوزينه، فانا استغليته باش ندير فيه هاد الصباغه ديالي باش كنلقاها يعني قريبه وسهله الاستعمال. فوالا كي تلاحظوا هادو هو الصباغه ديال الفيتراي، راه معروفه الثمن ديالها على حسب شكون اللي كيبيع عليك. ف كاينين المكتبات اللي كيبيعوها ب 25 درهم 26 درهم. هذا السيترون، كاين الفير بوم، ها انتما. واللي مهم هو لي نيميرو، خصكم تعرفوا لي نيميرو اللي بغيتوا تشتغلوا عليهم في الصباغه ديال الزجاج. انا غادي نحل لكم شي وحده باش تشوفوا الداخل ديالها كي داير. فوالا دونك هي هادي. دونك ضروري ما يكون عندكم هذا النوع ديال الختيب. دونك ميدامز اي ميسيو، جو فو بريزونت لا بينتور دو فيتراي. فوالا سي سا. دونك il est important d'avoir soit un cure-dent soit le cure-dent qui est long comme ça. Moi je préfère pour parce que je le coupe en deux. Donc غادي تقسمي على جوج وغادي تحركي به الصباغه ديالك قبل ما تستعمليها. ضروري ومؤكد انك ضروري دائما في اي استعمال ديال هذه الصباغه خصها ضروري تحرك. فوالا دونك عندي هنايا هذا اللون الذهبي كي تشوفوا، ها هو هذا اللون اور كي تشوفوا النيميرو 38. alors c'est numéro 38. دونك اي عندنا هنايا نوري لكم النوع ديال الالوان. تخصك لو فونسي و لو كلير. الو غادي نوري لكم مثال في لو بلو. انا عندي هنا بزاف ديال النواع والشكل ديال الالوان. دونك غادي نوري لكم اللي مهم كيتستعمل بزاف هو الاخضر والازرق. دونك بالنسبه للزرق دونك ici je vous présente les couleurs du foncé au plus clair. Donc, pour la couleur bleue, alors j'ai ici le bleu ciel, voilà, je vais zoomer, voilà, le bleu ciel, et nous avons le bleu turquoise, et nous avons le bleu qui est un cobalt bleu, le bleu cobalt, alors c'est le numéro 37. Le bleu cobalt هو النمرة 37. عندنا هنايا النمرة ما بيناش الا لاحظتوا هنايا تمسحات ليا. دونك عندك 39 هي البلو سيال. وبالنسبة للنمرة هذا 17، ها هي النيميرو 017، هذا البلو تورشيس، بلو تورشيس. دونك ضروري انكم تشريو هاد الصباغه ديال الرسم على الزجاج. هذا الصباغه سميتها بي بي او. كاينين ماركات اخرين اللي معروفين بالحق اللي غادي تلقاها متوفره بزاف هنايا في المغرب، هي البي بي او، هي ماركه عالميه معروفه. دونك انا ما غاديش ندير اشهار حتى شي ماركه، لان ما يمكن ليش ندير اشهار حتى شي ماركه، ما منحقيش. دونك فوالا انايا كنوري لكم النوعيه ديال الصباغات و الاشكال لي موديل اللي ممكن انكم تستعملوه. هذا بالنسبه للصومون،
32 نمرة 32. عندنا تاني لو روج، عندنا لو روز. بالنسبة لو روز عندنا لو روز اولد، لو فيو روز. هاد الفيو روز عزيز عليا، كيعطي ملي كينشف كيعطي واحد اللون رائع جدا في في الورد وفي بعض لي نيونس اللي كنحتاجوهم في الرسم على الزجاج. وعندنا بيان سور كي قلت لكم لو كراموسي، لو كريمسون، لو كريمسون نمره 12. هذا حتى هو ممتاز، هذا غنوريكم عزيز عليا بزاف في الصباغه ديالو. علاش؟ لانه كيعطي واحد اللون رائع. هذا بالنسبه للغوز، غوز ماشي اولد، هذا غوز غوز نمره 21. دونك فوالا جو ريبيت اون فرونسي. دونك بور la peinture sur vitrail, nous avons besoin de plusieurs couleurs. Nous avons besoin du rose, c'est des exemples. Alors ici c'est le vieux rose, donc le doré, or, couleur or. Et aussi on a, j'aime beaucoup cette couleur parce qu'elle donne lorsqu'elle sèche, nous avons l'impression que c'est réel, c'est vrai. Donc c'est le blanc, white, c'est le blanc, mais je préfère celle-là. Pardon, je me suis trompé. Alors ça, c'est le perle, nacre. J'aime beaucoup cette peinture parce que lorsqu'on peint avec, elle donne une nuance. Lorsque vous la mélangez avec le blanc, vous colorez avec du blanc et du nacre. Alors c'est le perle. Après le séchage, donc elle donne une belle couleur à votre tableau. Prochainement, je vais vous faire des tableaux et vous allez voir le résultat. Il est magnifique. Voilà. Donc, ça, c'est pour la peinture sur vitrail. Et comme je vous ai dit, vous la placez comme vous voulez. Donc, il est important de la placer à côté de vous. Ça, c'est le brillant. Et ça, c'est la peinture, bien sûr, acrylique. Alors, pour la peinture acrylique, je vais vous montrer des exemples. On en a besoin parfois pour faire des tableaux en grand format et parfois pour chercher des couleurs originales par rapport à la couleur de vitrail. Donc voilà, ici vous avez des modèles. Alors ceux-là, ils sont plus grands. هنا بالنسبه للسبارة اكريليك، السبارة اكريليك كي تلاحظوا عندنا هاد لي بوشادوي اللي كبارين، عندنا هادو صغار. عندنا هاد البواطات اللي كيتباعوا ها هما بحال هاد الشكل هذا. بلا ما نديرو الاشهار حتى شي ماركه. دونك كلشي زوين، كلشي كيتباع في لي بواط. فوالا عندنا هاد لي توب ديال لا بينتور اكريليك. كي تلاحظوا هادي سامبل وكاينه اللي كتكون ميتاليزي. بالنسبه للميتاليزي ما كناخذهاش في هاد لا مارك، هادي كناخذها في ماركه اخرى. الوغ هادي بالنسبه للاكريليك حتى هو ممتاز جدا وكنحتاج. انا كناخذ هاد لا مارك، هادي كتعجبني بزاف، ها هي ميتاليك. علاش؟ لان عندي بزاف ديال لي كولور فيها. كي تلاحظوا ها هما بالنسبه لي كولور ممتازين، زوينين بزاف وكيجيو رائعين في لا بينتور. الوغ بور لا بينتور اكريليك يا سيت مارك الوغ لاكريليك سامبل اي il y a aussi ça c'est l'acrylique simple regardez et il y a l'acrylique qui est métallisé métallique. Voilà, pardon. Alors, tempéra peinte. Alors, pour la peinture métallique. Alors, lorsqu'elle sèche, elle donne vraiment une couleur magnifique. Et elle donne un effet comme si c'est vrai. Donc, voilà. Je vous montre. Nous avons besoin aussi du brillant. Parfois, on veut mettre... du brillant dans nos tableaux. Voilà, donc ce qui est intéressant, c'est que vous trouvez le brillant qui est gros et il y a le brillant qui est fin. Alors je vais déposer ça pour vous montrer, je vais zoomer. بالنسبة للبريون راه كاين البريون اللي كيكون رقيق وكاين البريون اللي كيكون غليظ. الوغ بالنسبه للبريون اللي رقيق ها هو كي تلاحظوا ها هو دابا زوما مزيان. فوالا هذا رقيق وهذا غليظ، هو على حساب استعمالات ديالكم. ها لاحظتوا؟ الوغ فو فوايي دونك سا سي لو بور لو بريون
pour vos tableaux. Alors, vous allez choisir celui qui vous plaît le plus. Et il y a les couleurs, bien sûr. Il y a le vert, il y a le noir, il y a le bleu. Alors, vous allez choisir selon votre tableau, ce que vous voulez, ce que vous créez dans vos créations. Donc, pour moi, je les utilise beaucoup pour les oiseaux, les papillons, et surtout pour les fleurs, les roses. C'est très joli, ça donne un effet très brillant. Voilà. Donc, maintenant, on va passer. Ici, j'ai des crayons de couleur. Alors, le crayon de couleur de cire, pourquoi? Parce que parfois, on veut créer un effet spécifique. Alors moi j'utilise les crayons de cire. عندي الالوان اقلام ملونه ديال الشمع. هادو ديال الشمع كيلقوا في بعض الطابلويات كيعطيو واحد ليفي، يعني كترسمي به كتلوني به عاد ديري فوق منه هذا الصباغه ديال الرسم على الزجاج. علاش؟ لان بارفوا كيعطيك واحد ليفي واعر، غادي تشوفوا معايا من بعد في فيديوهات اخرين علاش كنستعمل هذا الماتيريال. انا دابا كنوريكم ماتيريال فقط، ومن بعد غادي نوريكم ان شاء الله موديلات ديال كل حاجه من هذا الماتيريال اللي كنوريكم. هنا بالنسبه للصباغه تاني باقي كنشرحوا فيها. دونك كنستحتاج صباغة الطوموبيلات. نعم، صباغة الطوموبيلات في الجيج. علاش؟ لان بالضبط تنبغي واحد النوع ديال الالوان اللي هاد صباغة الطوموبيلات هي الوحيده اللي كتقدر تعطيهم ليا. دونك ici j'utilise de la peinture pour les voitures. اي وي، سوا j'utilise ça la peinture qui se trouve dans des cubes, regardez bien. سوا j'utilise la peinture. Soit j'utilise la peinture à pompe, comme ça, voilà. Ça, c'est le doré. Voilà, c'est le doré. Donc, vous voyez, donc c'est spray paint. Alors, qu'est-ce la pompe. Ou là, qu'est-ce bien sûr, la peinture. Jeux اقتصاديين. Voilà. Donc, soit j'utilise la peinture spirit, soit j'utilise la peinture de voiture en mini format. Donc, les peintures, كنديرهم في هاد القريعة هادي. القرعات هادو كاينين الكبار كاين الصغار. انا كناخد هادو باش ما تضيعش الوقت. مثلا كتعمريها كتستعمليها تترشي بها مباشرة. فوالا هكا. Alors, soit vous utilisez votre peinture dans un tube comme ça et vous essayez de peindre avec. Alors, d'abord, غادي نهضر لكم على النوع ديال الماتيريال الاخر اللي كنحتاجو فيه في الرسم على الزجاج. بالنسبه لهاد الماتيريال ديالكم ضروري انكم تجمعوه في شي هذا اتروسا، هاكا اتروسا ديالكم تكون عندكم في الماتيريال. انا كنجمعو في اتروسات او لا في هذا في سامسونيت. انا عندي بزاف ديال الماتيريال، ها هي سامسونيت. فوالا. دونك عندي انا كي قلت لكم الماتيريال كتير كنجمع في بيليزا. بليزا كتجيني براتيك، بليزا كتجيني مزيانة بزاف، كتجمع ليا الماتيريال باش ما يبقاش مشتت. الوغ سوا فو رونجي دون اون فاليز كاريمون سامسونيت او بيان اون تروس اون غروس تروس اون غران تروس او فو بوفي ميتر فو فوتر ماتيريال. انا تنحطو هنايا فقط باش نستعملو ونكون اليز. الوغ بالنسبة لهنايا غادي ندوزو النوع ديال الفرشات اللي كيتستعمل. فبالنسبه للفرشات فكي تتعرفوا ان الصباغه ديال الرسم على الزجاج عندها واحد الشيطات خاصين بها اللي كنستعملوهم باش نرسموا على الزجاج. دونك ها هي. دونك انا غادي نزومي باش تبان لكم. فوالا، كي تلاحظوا هاي الشيطه هادي سيكون الراس ديالها بيض، هادي خاصة بالرسم على الزجاج. فوالا،
كيكون راس ديال ابيض. كاين هذا النوع اخر اللي كيكون عنده هذا اصفر، بالحق حتى تكون خاصه بالرسم على الزجاج، وكاين اللي كيشريها باش كت في لا بانتور اكريليك تجي زعما مزيانه بزاف حتى هي. هادي هضرت على البوشون ديالها فوالا. الوغ بور لا بانتور سور فيتراي، سوا اون يوتيليز لو بانسو qui est très fin, soit un pinceau qui est gros, mais l'essentiel c'est que il est spécifique à la peinture sur vitrail. Voilà, ça se vend dans les librairies. Alors, je t'ai dit les chassab le matériel. Alors, qu'est-ce que j'ai dit? J'ai dit mon thèse, j'ai dit rosal, j'ai dit. Je vais te contacter ça. تترسمي بها هادي اللي مزيان فيها بحال هكا، يعني كتكون تسهل واحد العمليه ديال الرسم، خصوصا اللي كان عندك شي طابلو فيه مساحه كبيره فاش تهزي لا بانتور وكديري فقط هكا، يعني دغيا كتختصر عليك. وعندنا ماركات اخرين اللي كنستعملو بحال هادو، يعني تقدري انك تستعمليها. علاش؟ لان عندها هادو ديال البلاستيك تيسهلوا عليك العمليه ديال الرسم على الزجاج، ما كتشدش فيهم الصباغه بزاف ومزيانين الا عندك اون غوند سيرفاس. هنايا غادي نوري لكم ماركات اخرين. ها هي هادو لا مارك اللي قلت لكم ديال الرسم على الزجاج. هنا عندنا الشكالات الموديلات، عندنا هنا كيشطوا، عندنا لي نيميرو. الوغ من نمره واحد كيشطوا قبيله، من عندي من نمره واحد للنمره 12. ف هاد الموديلات ممتازين ومهمين بزاف بالنسبه للصباغه. تقدري الا عندك اون غوند سيرفاس تستعملي وحده كبيره بزاف بحال هادي باش تترسمي الا عندك مساحه كبيره. المهم هو ان الفرشاه ديالتك خصها تكون من لهنا، الا شتيها شويه مشوكه فكتقصيها. دونك بور لوتيليزاسيون دي بانسو pour la peinture sur vitrail, donc il est important de choisir une bonne marque. Alors vous avez les grosses et les plus fines, donc du fin jusqu'au plus gros pour les selon les surfaces qu'on va peindre. Et on peut même utiliser les grosses, voilà, pour les grandes surfaces aussi. Nous avons ce genre de pinceau et il y a d'autres marques bien sûr. Vous allez choisir celle que vous aimez, mais ce qui est important c'est que elle ne doit pas affecter négativement sur votre tableau. Pourquoi? Parce qu'il y a des pinceaux qui laissent leurs cheveux sur le tableau. Alors il faut pas acheter une mauvaise marque, et si vous voyez que ça laisse la trace, vous allez tout simplement prendre votre ciseau et découper la partie du haut par exemple pour éviter toute pour éviter voilà tout problème lorsque vous êtes en train de peindre votre tableau. Voilà, donc ça c'est pour les broches. Alors ici j'ai aussi les ciseaux. Alors il faut avoir un ciseau qui est de grande taille et un autre ciseau qui est de petite taille. Pourquoi? Parce que ça dépend aussi de lorsqu'on termine notre tableau, lorsqu'on veut le déposer dans notre cadre, voilà, notre cadre, on veut mettre notre cadre, on veut mettre un arrière derrière le mettre à sa place. Donc on a besoin de scotcher notre tableau, voilà, ça c'est du scotch. Donc on a besoin de scotcher notre tableau, et pour le garder bien propre, alors on met un carton bien sûr et on essaie de le coller bien pour qu'il ne tombe pas. Alors بالنسبه للمرحله النهائيه فاش تنكملوا الطابلو ديالنا ديال الرسم على الزجاج، كنديروه بطبيعه الحال في الكادر ديالو، وغادي نحتاجوا السكوتش باش نسكوتشيو الجوانب ديالو. يعني ما كنستعملوا هذا السكوتش هذا الورقي او لا هذا السكوتش الاخر اللي كنستعملوه باش نثبتوا هذاك الجاجه ديالنا في الكادر ديالنا.
بطبيعة الحال غادي نختار واحد الكادر اللي يكون عنده مثلا هاد الحوايج اللي كاين بحال هادو ملي كنكملو كنتنيوهم. دونك بور دي يا دي كادر او كي اون سي جونغ دو ce genre de métal qui se plie afin de tenir bien le vitre. Voilà. هادو تيتبتو لنا الجاجة ديالنا وما كيخليوهاش طيح ولا يوقع شي مشكل. كما اننا غادي نحتاجو المسامر، المسمار دائما خصنا المسامر. علاش؟ باش نديروهم في الطابلو ديالنا ملي نكملو، يعني خصنا الكادر نديرو فيه واحد المسمار باش الناس يلقاو فين يعلقوه. كاين هاد الموديلات وكاين دوك الموديلات اللي كيكون فيهم لي كروشي بحال هكا باش انه كي يثبت لينا هذاك الكادر ديالنا في الحيط. اللي غادي نحتاجو اخر هو فهاد الرسم على الزجاج والخزف. فهنا عندنا واحد الحاجه ما ضرورية في الرسم هو هاد لو غوليف. الوغ كريم غوليف، بالنسبة لهادو كاينين الشكالات والموديلات، فهادي المرحلة مهمة جدا. هما تيتحلو هنا في الجنب ملي كتكون تستعمله كي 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 تمزق ويخرج. الوغ ماشي مشكل، ما كيهمش. اللي مهم هو ان هاد الراس هذا ديالو ملي تكملو تحاولوا انكم تحطوه في الماء السخون وديروا ليه واحد ليبرا في الراس ديالو باش يتحلو. الوغ بور لو تيوب دو غولييف ضروري il est important qu'après son utilisation le débouché et le mettre dans de l'eau chaude. Pourquoi? Pour que la peinture puisse s'enlever et il devient plus propre, et lorsqu'on va y travailler ça va être plus facile pour nous pour la prochaine fois. Alors d'alori sayidati anna les tubes diawlk ki qlt lik hawma tandilhom scotch fa ملي كتكملي كتاخدي هاد البوشونات ديالك وكتحاولي انك ديريهم في الماء السخون باش تعاودي تستعمليهم مرات اخرين. كما ان بالنسبه للتراساج ف لا شتي راسك ان هاد لي تيوب، ما كاين الناس اللي يدهم كتزازا ما عندهمش توبوت في اليد ديالهم، فاحسن حاجه تستعملو هو الفوتر بيرمانون. نعم هذا حل البيرمانون ماركر. Alors pour les gens qui trempent un petit peu, ils n'ont pas la précision lorsqu'ils tracent avec leurs mains, ils utilisent le feutre permanent. Voilà. Donc ana mbad ghadi ndir lekom bad الفيديوهات اللي غادي نوري لكم الطريقه ديال كيفاش نتراسيو باشكال الموديلات ديال بعض الماتيريال اللي غادي نشوفو معايا. Donc ici c'est les marques de marqueurs. Donc nous avons les gros, nous avons les fins. Pourquoi gros et fins? Par rapport au tableau qu'on va peindre. Alors, il y a les tableaux où on plutôt les paysages où on a besoin de feutre qui est gros, la tête soit grosse, voilà, pour des traits plus gros. Et il y a les traits qui sont plus fins. On en a besoin selon les tableaux et le modèle qu'on veut peindre. Voilà. Donc je vais fermer. Alors بالنسبه لهاد المرحله هادي كنهضر على لي فوتر. بالنسبه للفوترات ضروري يكون عندنا فوتر غليظ وفوتر رقيق. علاش؟ على حسب الرسوم اللي كنرسمو. فهاد الرسومات اللي كنرسمو ضروري ان يكون عندنا الانواع والشكلات ديال هاد الريوصه ديال الفوترات، غليظ ورقيق على حسب اش بينا نتراسيو. كما ان يقدر يكون عندك اون اوتر كولور بلو او لا روز ولا روج على حسب تاني التراساج. واخا هو بيرمانون كيخلي واحد المنظر جميل جدا، خصوصا بالنسبه للورد النجوم. انا تنستعملو بزاف بالنسبه للو سيال ولا البحر حتى هو كيتستعمل بزاف. كما اننا نقدر نستعملو ان فوتر اللي ماشي بيرمانون. علاش؟ حتى هو تيليق لنا، خصوصا الا كنتي بغيتي تستعملي مثلا البريون من بعد ما غاديش يبانو يعني دوك الجناب. هادو تيتستعملو الى بيبان الجناب ديال الفوارق ما بين مثلا الورده والورقه ديالها. اما بالنسبه لهذا فاذا كنتي بغيتي دير البريون ما تحتاجيش ان يبان الفرق، يعني من بعد ملي غادي نشوف الطابلو غادي يبان راسو الفرق ما بين الورقه والورده. دونك بوغ لو لي فوتر كي نو سون با بيرمانون
Ils sont utilisés lorsqu'on veut peindre, par exemple, des tableaux où on va travailler avec des brillants en couleur. Donc, on n'en a pas besoin de faire la différence et les barrières entre les couleurs. Donc, c'est juste le brillant qui va nous tracer les formes qu'on a dans notre tableau. Par exemple, on a une rose et sa tige et ses feuilles. Donc, grâce au brillant, voilà. Donc, on va voir la différence et on n'en aura plus besoin du traçage permanent. Voilà. Donc, et on aura besoin aussi des colles. Alors, pour la colle, tu as besoin du sac. علاش من بعد غادي نوريكم بعض الموديلات ديال الساق باش تفهموا علاش كنحتاجوه فيه حتى هما كنحتاجوا بحال هاد الساقات هادو ممتازين بزاف كما اننا كنحتاجوا دي فوتر ما حدنا طاندو في لي فوتر والتراساج فغادي نوري لكم واحد لي فوتر هادو حتى هما كنحتاجوا بهم الوغ اون ا بيزوان دو سي جونغ دو فوتر افيرفيسون parfois dans certaines couleurs on veut un fond plus foncé ou plus clair donc il nous aide à faire la différence après je vais vous montrer quelques vidéos où vous allez comprendre comment on peut utiliser ce genre de feutre بالنسبة لهنايا غادي نوري لكم ثاني بالنسبة للتراساج هاد الجلو هاد الجليتر الجليتر جلو هذا اللي مزيان فيه هو ان كيهنيك انك تستعملي التراساج وعاد ديري البريون فهو منه تراساج منه بريون اللي زوين هو انه هادو كيتباعوا في بوكت باكيات كما انهم كيتباعوا في قرعات فوالا دونك كاين الانوان كاين الشكالات لي موديل و لي مارك اوسي هذا كيتسمى الباستيل بلو وهذا عندي اورانج الوغ فوالا الوغ هادي لا بينتور بايوتي C'est de la peinture pailletée. Peinture pailletée. Alors, nous aurons besoin de la peinture pailletée. Alors, ce genre de peinture nous aide à éviter de mettre de la peinture sur vitrail et ajouter le brillant. D'accord? Alors, y a directement la peinture et les paillettes ensemble. دونك هادو كي كتفادي انك الا بغيتي تخدمي طابلويات كبارين فهاد الصغار ما غاديش يقدوك كيجيو رقيق بزاف دونك هادو هما اللي غادي تحتاجيو باش تخدمي بهم اكثر بالنسبه اللي كيخدم طابلويات بزاف دونك اللي مزيان في هاد البينتور بايت فكت ملي كتنشف كتلصق مزيان في الجاجه وكتشربها مزيان الجاجه وكتخلي لك داك البريون وكتكون مزيانه كما انك ممكن انك تستعملي لا بينتور هاد النوع اللي هو سيترون هاد السيترون باش زوين كيكون باهت وبارد ملي كديري مع البريون خصوصا هاد لو الدوري عرفتي كيعطي واحد المنظر رائع جدا جدا انا كيعجبني بزاف هاد اللون هذا الصراحه ديال السيترون وكاين الاخر ها هو جون كاين لو جون نحاول نزومي باش تشوفوا ها هو هاد لو جون كاين لو جون ما بينش فوالا فوالا ها هو alors ce que je disais c'est que lorsqu'on utilise le jaune avec ou bien le citron avec de la paillette alors voilà avec le brillant ça donne une belle couleur vraiment elle donne une belle couleur et vous pouvez utiliser aussi ce citron avec d'autres couleurs de paillettes rose rouge ce que vous voulez ça donne un excellent résultat je vous dis pas comme c'est beau dans les verres dans les tableaux et tout c'est très joli donc voilà essayez d'acheter la peinture de vitrail parce qu'elle aide beaucoup pour peindre les tableaux. C'est très joli, c'est très beau. Voilà. Donc, je continue. Alors, je disais que les glitters, les forment le genre de pipe. Alors, les glitters, ils sont dans ce tube, donc ce genre de pipe. Alors, lorsque vous tracez,
Voilà, donc ils sont faciles déjà, on les tient comme un stylo, alors c'est plus facile de travailler avec, alors que lorsqu'on veut tracer avec ce genre de truc, on doit pousser avec notre main plus fort et tracer, voilà. C'est plus rapide, c'est plus joli. Donc déjà, le relief, il est bien fait pour qu'on trace, il faut juste se concentrer. Quand je vous ai dit, et regardez, alors il y a déjà le brillant, on n'a pas besoin de mettre les paillettes. Voilà. Il y a plusieurs couleurs, il y a même des couleurs pastel. C'est très joli, c'est très bien fait. Alors n'hésitez pas à colorer avec, parce que ça coûte pas trop cher, leur boîte ne coûte pas trop cher. Et elle reste quand même, vous pouvez l'utiliser à plusieurs reprises dans vos tableaux. Concernant le paillette et le brillant, donc j'ai oublié de mentionner tout à l'heure, nous avons dit que c'était le paillette, هكا في الخنيشات في لي دروغري وفي المكتبات وعند الناس ديال الخيط. هذا حتى هو دابا حيت بغيت نوريلكم الشكل يعني غليظ، كي قلت لكم انا كاين الشكلات اللي غلاظ، كاين الشكلات اللي رقاق، فكتستعملوهم حتى هما ممتازين بزاف بالنسبة للرسم على الزجاج والخزف. فبالنسبة كاينة حاجة أخرى اللي كتستعمل في الرسم على الزجاج، وهي كنستعمل انا هاد الفيرني. الوغ الفيرني طوب عزيز عليا، نخدم فيه في بعض لي سيرفاس ديال هذا الرسم على الزجاج، كيعطيني واحد لو غولييف اللي هو جميل. بارمي هادوك لي غولييف، من غير هذا الفيرني، فنقدروا اننا نستعملوا السي الميكا، غادي نرسم مثلا بلا بانتور ديالتي ديال الفيتراي، وكندير مثلا كنحاول انني نبركها بهاد الميكا، او نحطها فوق منها كاريمون حتى تنشف وغادي نهزها. من بعد كتعطي واحد تراساج جميل جدا جميل جدا. مثلا غادي ناخذ الدجاجه ديالي وغادي نرسم فيها، وملي كان تراسي كندير فيها مثلا هذاك الميكا، فمن بعد ملي كتنشف كتخلي واحد الرصاص جميل. غادي نقدم لكم واحد الموديل في رسم معين في الفيديوهات المقبله ان شاء الله، غتلقاوها على القناه ديالي. فهاد الشيء كامل اللي كنقول لكم هنا، هاد الماتيريال ان شاء الله غادي نقدم لكم موديلات وغتشوفوا كيفاش غتستعملوا هاد النوعيه ديال هاد الماتيريال هذا. فدابا غادي ندوزو بالنسبه للكول، كنا تنهضروا على الساق. فبالنسبه للساق الثاني كنهضروا على لي غولييف وكيفاش نتراسيو، فحتى هذا تينفعنا باش نتراسيو. غنقول لكم علاش. بالنسبه لهاد لاكول هادي كنخلطوها مع لا بانتور اكريليك، ومن الاحسن اننا كنستعملو يا اما هاد الكحله او لا كنستعملو البيضه باش نتراسيو. كنخلطوها مع لاكول. بالنسبه لاكول كاين الموديلات، كاين الشكالات، انا غادي نوري لكم هنايا. فهادي كاينه هاد الموديل هذا اللي كيتباع فيه 500 غرام وكيدير غير 10 دراهم. كاين موديل اخر اللي ب 15 درهم، كاين تاني موديلات اللي ب 13 درهم على حسب الماركات. هادي نوعيه زوينه بزاف، واللي مهم هو انها هادي لصقه ديال الخشب، انا صناعه مغربيه. دونك vous allez utiliser aussi de la peinture pour le bois, alors la colle à bois. Et ça coûte pas trop cher, donc 10 dirhams, 15 dirhams jusqu'à 25 dirhams. Il y a aussi ce modèle-là, ce tube. Pourquoi j'utilise ce tube? Parce que lorsque vous allez mélanger la peinture acrylique avec de la colle blanche, vous allez tracer avec sur votre vitre. Alors pour le traçage, vous allez tout simplement mélanger la colle avec de la peinture acrylique et vous allez tracer avec comme ça. Et vous allez obtenir un résultat formidable. Pour le traçage, c'est comme le relief de tout à l'heure, comme ce relief-là. Il existe aussi un autre genre de relief qui se vend si vous voulez acheter. Alors, ça se vend dans les magasins qui vendent le matériel de vitrail.
Alors, j'essaie de le chercher. Voilà, je sais pas où est-ce que je l'ai mis. Voilà, mais... Donc, je vais le trouver tout à l'heure, d'accord? Alors, voilà, on va terminer. Comme je vous ai dit, vous allez prendre la colle de bois. Elle est blanche. Et vous allez mélanger avec de la peinture acrylique et vous allez obtenir votre traçage. Atkhaltou hadik السبارة ديال الخشب اللي هي بيضاء وغادي ديروا معاها صباغة اكريليك اي لون بغيتو على حسب التراصاج ديالها. هو من الاحسن التراصاج كيكون بالكحل، بالكحل اولا بالبيض، ومن بعد كترسمي على خاطر خاطرك. البيض انا كنعجبني نستعمله، كندير فيه شويه البريون باش كيعطيني واحد الطاساج جميل بزاف. وبالنسبه لهذا كيجي اقتصادي، اقتصادي في الحك، تتشري ب 10 دراهم او 15 درهم وتيبقى تتخدمي بيه عده مرات. دونك بور سيت بانتور سي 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 ايكونوميك et vous tracez avec et c'est très beau, ça donne un bon résultat comme si vous avez utilisé les reliefs de peinture bien sûr. Voilà, donc on termine avec le matériel. Ici j'ai le matériel pour, alors j'ai le coupe-verre. Le coupe-verre, donc comme vous connaissez, il est important pour travailler par exemple votre verre, si vous voyez que votre vitre s'est cassée par exemple, où il y a une trace. Alors il y a belle chichoco ou la terre cette liqueur, vous m'avez fait ça que la partie littéraire cette liqueur le coupe vert. Donc les mots et moi et qui chez les chouettes l'essence parce que chercher chouette l'essence à être parce que donc ce qui est important que lorsque vous allez utiliser le coupe vert, il est important d'acheter de l'essence et le plonger dedans et couper avec. D'accord? Donc, je termine. Ici, j'ai aussi ce genre de cordes. Alors, on dit à de la corde liée brillante. On dit qu'on s'est mis là, justement, pour le tableau dynamique qui me l'a mis là. Quel cas, pour le يعني باش تلقيه خصك دير ليه واحد هاد اللق ديالو يكون جميل باش يلقاو الناس واحد النوع جميل جدا. كما اننا نقدر نزوقو به الطابلو ديالنا، نترسيو به مثلا شجيره ولا نترسيو به وريضات الى اخره. وبالنسبه لهاد الشيء ديال العقيق، غادي نوريكم اشنو ممكن نستعملو هاد النوع ديال العقيق. كاين في الارجنتي وكاين في الدوري. الدوري والارجنتي هما اللي فريكامون كيتستعملو وكيعجبو بزاف الناس، لان الا درتي شي لون اخر يقدر انه ما يعجبش. فوالا، دونك هادو النوعيه ديال العقيق. كما ان عندنا العقيق من هاد النوع، فوالا هاد الشكل هذا، كاين هاد الشكل اللي هو جميل بزاف، هذا كتلاحظوه، هذا السامبل ابيض فوالا. وكاين اللي هو لي كولور ستراسات هما بالالوان، شكلات الالوان. كاين هاد النوع هذا الحقيقة عندي بزاف، انا غير وريت لكم بعض لي موديل. ها هو بالنسبة لهادو كيكون هكا، تيعطي هاد ليفي دو بليزيوغ كولور. الوغ ايسي اون ا سكون ابل لي بيرل، انا لي بيرل دو كولور. اون ا ايسي كوم اون سورت دو شين دو بيرل، فوالا. C'est très joli, il y a plusieurs modèles qui se vendent et aussi des perles comme ça qui se vendent. Alors, je vais vous montrer des exemples, voilà, sur ma main, voilà. Il y a plusieurs couleurs, il y a plusieurs modèles. Alors, c'est juste ce que j'ai pris dans ma main, voilà. Alors, vous allez les utiliser bien sûr sur vos tableaux, pour les roses, pour les fleurs, par exemple, si vous voulez faire de jolis tableaux, alors il faut utiliser ça. Il y a l'utilisation aussi de ce genre de les pailles, voilà. Alors, هنايا بالنسبة للموزونة، الموزونة كتستعمل كاين هاد اللي بالألوان مدورة، وكاين واحد النوع آخر ديال الموزونة، هيا نوريها لكم، اللي كتكون كتباع على شكل نجيمات. نجيمات راه كاين الموديلات الشكالات، كاين الكبير كاين الصغير. أنا هنا غادي نوري لكم هاد النوع ديال النجيمات، ها هما، فوالا.
النجمات. الوغ سا سفون دون لي ليبريري و عند الناس اللي كيبيعوا هادشي تاع عيد ميلادات. الوغ سا سفون شي لي فوندور دو du matériel pour les fêtes, les baptêmes, et aussi dans les librairies. Donc, il y a plusieurs genres, plusieurs couleurs. Moi, je vous montre juste des exemples. Et vous allez acheter le matériel que vous aimez, que vous voulez. Voilà, donc maintenant, on va passer aux mesures de sécurité. Donc, et avant, je vais juste vous montrer quelques techniques qu'on va utiliser dans le vitrail. Alors, tout à l'heure, je vous ai dit, on peut utiliser soit pour donner quelques reflets sur notre vitrail, soit je vais tracer, par exemple, je vais vous donner un modèle, c'est mieux. Alors, soit je trace comme ça. Voilà. Je vais vous donner un exemple. Je vais vous donner un exemple, voilà, rapidement. Parce que j'ai beau à expliquer, vous n'allez pas comprendre. Donc, vaut mieux vous donner un exemple directement. C'est mieux. Alors, soit vous allez mettre. Voilà. Soit vous allez mettre de prendre du plastique et le déposer comme ça. Voilà, regarde. Ça donne cet effet-là. Mais les can diro rasme à l'aise du jeu, mais les can diro de la peinture d'un autre sujet, mais les can diro la mica, un tichti, katatina, a de nu d'yel trace à chtia. Radin haoun d'yel l'obiet, bishy belli comme haï. ولا تنشوف ندير لكم شي ورقة بيضاء باش يبان لكم أكثر. هاو شتي كيبين بحال الجاجة ديالنا فيها واحد لي في تراساج كي ان بيتي بو كوم بحال لا تتبان دجاجه اخرى هذيك مركبه. بالنسبه لهنايا غادي نحاول انني نعاود نسرح هذه الصباغه هذه بحال هذا الشكل. فوالا هذه تاعي غادي نحاول نسرحها مزيان باش نوريكم علاش كنستعمل هذا لو جونغ دو ماتيريال. بالنسبه لهادي درتها بالميكا، هادي غادي نحاول نديرها بهاد هادو تيتباعو الحلفات ديال اللمعان. الوغ بور سا اون اوتيليز سو جونغ دو تروك بور لافي نوتر فيسيل. الوغ لا لاف فيسيل جو لو برون جو لو ديبوز. فوالا غنبركو عليها مزيان لا ديبوز اي جو مي ما مان. Ensuite, j'enlève. Regardez, ça c'est le résultat. Regardez la différence entre celui qu'on a fait avec le plastique et celui qu'on a fait avec le lave-vaisselle. Voilà. Ensuite, je vais vous montrer pourquoi j'utilise ça aussi. Ça, c'est pour le relief qui est plus fin. Regardez. Voilà. Hint, chauffe. Je vais vous montrer. Regardez les exemples. Le résultat final que vous obtenez, il est magnifique. Il faut absolument que je trouve du papier blanc. Voilà. Donc voilà. Voilà. Là, on voit mieux, je crois. شتي الفرق ما بين هادي هاي اللي درنا بالحلفة وهادي اللي درنا بالميكا هي اللي قلت لكم علاش الماتيريال راه مهم جدا. فوالا تنخليوها هي كتشرب مزيان وكتخلي لنا هاد لي في هذا. شوف دابا في الجاجة ملي كتكون انت تصايبي واحد الطابلو ديالك بخطة تبغيض يبان واحد الفرق ديال واحد الزاج. بالنسبة لهادو كيخصك ضروري تشري واحد المادة مهمة هو واحد القرعة تتباع بحال هاد الصباغة اللي كنشريو، فهي اللي كتعطيك هذا. كديرها بواحد البونجا كديرها بحال هكا بحال البونجا ملي كتنشف هي اللي كتعطيك هاد لو غوليف. انا كنديرو فقط بهاد الماتيريال اللي عندي
ديال هاد السربيتة ديال المسيح اللي كنشفو بها وتمسحو بها. وبالنسبة لهاد لاف فيسيل، الموكيطة تنقولو ليها، ولا الحلفة ديال الموان، ولا الميكا كاريمون. الميكا ميكا كتشتي الميكا ديالك وكتبركي عليها. تقدري ان هاد النيت اللي كاينه هنايا تعاودي تبركي عليها في الجاجة، وغادي تعطيك حتى هي واحد منظر رائع. تتسير واسير. دابا غادي نهضروا على لي ميزور دو سيكوريتي ملي تكوني ترسمي على الزجاج. فاول حاجه هو ضروري استعمال ديال ليغات. الوغ بوغ لي ميزور دو سيكوريتي il faut utiliser les gants. voilà il y a les modèles, il y a plusieurs modèles, donc vous utilisez celui qui vous convient. il y a ceux des médecins, هادو ديال الطب وكاين هادو ديال غسيل الموان وكاين هادو ديال الجارديناج. Donc regardez, moi je préfère ceux-là parce qu'il laisse la main, on peut respirer par là, voilà, ça n'étouffe pas les mains. Donc il y a deux zouines, je mettais, et ils ont tout le nez, les jeans, ok, les ضروري خص يكون عندك هاد البابي ابسوربون، دونك هاد البابي كويزين، او بيان بابي تواليت، حاشاكم، فوالا دونك بابي تواليت. دونك هادو بالنسبه للماتيريال اللي خصك تمسحي به. كما ان هذيك الصباغه على الزجاج الى بحال دابا بغيتي تحيديها، فناخذ هذاك الموديل ديالنا ديال قبيله، فكتستعمليه يا اما هاد الموزيل ديال الصباغه ديال الاصابع، دونك لو ديسولفون كي دو بارابور او مان، اي او بيان هذا ديال تنظف الجاج. الوغ لو نيتوا لاكوا فيتر، دونك بور لو نيتواياج دي سيرفاس دو فيتراي. دونك بكامل السهوله هادو ملي كتستعمليهم، يعني ها انتم كتلاحظوا، غندير لكم تجربه قدامكم، فهادو هما اللي كيمسحوا لنا الجاجه ديالنا بكامل السهوله. فوالا دونك كتبداي بهذا، واخا تشوفيه في الاول انه عاصي تقدري تخليه واحد شويه، وديك الساعه عاد كي يحيد لك هذوك التراصاج. يعني انت كتشتي هنا مع هذو صغار، ها هي كتحيد، ها هي شتي بكامل السهوله كيحيد. شتي خصير تحكي شويه وغادي يحيد. كما ان هاد السولفون هذا ممتاز بزاف انه تيحيد دغيا رابيدمون. انتما ندير لكم تجربه قدامكم، فهذا تيحيد بكامل السهوله هاد بالنسبه للشجره ديالنا، فغادي تحكي مزيان وغادي يحيد. بالنسبه لدابا غادي نقول لكم ان غادي تحتاجوا كماتيريال ثاني مسطره تكون طويله باش كتكونوا تتعبروا دوك لي ميزور ديالكم بالنسبه للرسم على الزجاج. كما اننا نقدروا نستعملوا بابي الومنيوم. بابي الومنيوم لاش كيتحتاج بالخلاط باش ديريه في الظهر ديال الجاجه ديالك من اللور. تقدري انك ديريه هو اللور في بلاصه ما ديري ورق ابيض باش يبان. كذلك نقدروا نستعملوا البابيي ديالنا ديال الورق ديال الثياب. هاد الورق هذا ضروري ومهم جدا بالنسبه للخدمه ديالنا. علاش؟ نقدروا نعمروا به هذيك الصباغه اللي بينا نترسيو بها. غادي نوريكم واحد الفيديو كيفاش ترسيو به. نقدروا نديروه هو اللي في اللور ديال الجاجه، ملي نكملوا مثلا الرسم ديالنا فهو اللي نديروه مثلا باش كيسد لينا على الجاج ديالنا ويبين لنا لو غولييف اكثر، بحال دوك لي بانتور القدامين ديال ليوناردو ديفانسي بارابور الورق الابيض العادي. يعني انا كنستعمل الورق الابيض اللي كيبين ليا حتى هو الجاجه، كيعطي واحد يعني كيخلي المنظر كيبان مزيان ديال اللون ديال الزاج. دونك هادو فقط نصائح بالنسبه للناس اللي بيستعملوا هادشي ديال بيخدموا الرسم على